Pro. Avenir Pro. أفنيغ برو رجعنا معكم على موجات راديو اكسبريس اف ام واصلين معكم حتى للخمسة متاع العشية. موجودين معنا نو بارتنير من اتشير هاوس خديجة أبو شندي كونسلتون بروجي إغاش. مرحبا بك من جديد خديجة. كيف موجودة معنا الدكتور سابرين عيدودي دكتور ماركتينغ اي ريسبونسابل دو ديبارتمون ماركتينغ في الام اي تي. مرحبا بك من جديد. كما قلنا حكينا بكري على لي سوفت سكيلز لي هارد سكيلز كيف لونسينيومون شنو هو لو باركور يونيفرسيتير، لكن زاد حكينا على لي فورماسيون وسيرتيفيكاسيون، وهذا الكل ما بعد هو اللي باش يخلي لا ديفيرونس الفرق بين ان ماركتور اي ان اوتر ماركتور. وسورتو هوني باش نجمو زاد ناخذوا اكثر فكره بالكشي على قداش اليوم ان ماركتور لي بيرسبكتيف نقولوا احنا السالاريال نتاعو. هذاك علاش نتعداو مع بعضنا فقرتنا بيرسبكتيف سالاريال. Perspective salariale. بيرسبكتيف سالاريال ما يخص اليوم لو ميتي دو ماركتور في دومين الماركتينغ. شنو هما لي بيرسبكتيف سالاريال؟ هذا شنو باش نشوفوا معك خديجه اليوم كما قلنا احنا من بدايه البرنامج هذا حتى في الحلقات الاخرين. اليوم بيرسبكتيف سالاريال تعطي فكره سي اون ميديان. نخليك انت تزيد تفسر لنا اكثر حتى ليتود هذاك كيفاش تعاملت مع اتشير هاوس. Alors, HR House, on est représentant de Willis Towers Watson Data Services. C'est un géant américain qui existe dans chaque pays et qui permet d'avoir une enquête de rémunération des pratiques et politiques RH sur le marché, donc les NFITON sur le marché tunisien. Wow. Donc, comme on a dit, c'est le marketing est toujours en constante évolution, mais aussi les salaires sont en constante évolution. Wow. Principalement, plutôt relativement au marketing, le marketing était un luxe pour les sociétés, donc c'était un département de luxe qu'ils pouvaient se permettre ou qu'ils ne pouvaient pas se permettre. Aujourd'hui, le marketing est une obligation. Et donc, la variable hédique a aussi fait les salaires les marketeurs, vu que les marketeurs vont avoir une place qui est désirée par la société et c'est des profils qui vont être recherchés. Une forte demande. Exactement. Alors, l'enquête qu'on a sur un échantillon de sociétés privées, sociétés et industries privées, nationales, internationales et multinationales. Alors, les salaires et les placements, c'est ce qu'on appelle la médiane du marché. La médiane, c'est une moyenne statistique de l'échantillon. Bien évidemment, il y a des salaires qui sont sur le marché, il y a des salaires qui sont plus ou des salaires qui sont notre rôle, c'est vraiment de donner une médiane et le jeune diplômé ou le chercheur d'emploi où il y a approximativement وين ينجم يلقى لو سالير هذاك والا وين ينجم يخلط اوسي ايفونتويلمون اون فان دو باركور دو كارير. برشا احنا كيما فسرنا كيما قلت في الحلقات الاخرين ما يخص لا ميديان لقينا مثال سهل برشا. ان اكزومبل اللي هو نقولوا احنا ثم 100 واحد عبد في ليشانتيون هذا لو نيميرو 51 سالير 51 هو هذاك ثم 50 اقل منه 50 اكثر منه. دونك سي اون ميديان. خلينا نبداو بالكشي في البدايه. احنا في العاده نبداو ديما بلي سالير نقولوا احنا دونتري دوبا ما يدخل لو ماركتور. شنو هما les salaires qui lui sont proposés. On a نذكروا ديما c'est la médiane. Alors on est à un salaire d'entrée moyen d'un marketeur à 960 dinars. واضح. هذا ما يخص le salaire d'entrée. Bien évidemment, c'est un salaire qui varie selon la spécialité marketing et selon aussi les certifications liées à tout. Exactement. Donc, ce qui est très important aussi à mentionner. Le marketing est un domaine qui est assez large. Exactement. Donc, la sphère aussi du salaire est assez large. Justement, كما قلنا c'est la médiane. Donc نحكيو على 960 دينار لكن ثم قالوا ثم أكثر bien évidemment. وديما نعاودوا نرجعوا هوني selon كيف كما قلت خديجة les formations les certifications زاد شنو تعلم في الباركور يونيفرسيتير نتاعو قد ما باش يزيد في les certifications et les formations. وهذاك زاد اللي حكينا فيه بكري دكتور سابرين. الحاجة المهمة اليوم ديما نزيدوا ليتيديون نقولوا له ماذا بيك تزيد في لي سيرتيفيكاسيون في لي فورماسيون قد ما تتكون قد ما يخيل جوستومون ما يخص لي بيرسبكتيف سالاريال ما بعد في عالم الشغل. اكيد مهم جدا معناها خاطر توا نحكيو على دي ميتيي اللي هما معناها تري دوموندي سو المارشي دومبلوا. نحكيو على اكسبيريونس سوسيال ميديا دونك ماناجر دونك كي بورت لي دو كاسكيت نتاع كوربوريت والكاسكيت نتاع الماركتينغ يعني كومون جينيري دي بروسبي. دونك سي تري امبورطون احنا ننصحوه باش يخو معناها لا فورماسيون لا سيرتيفيكاسيون في سكي دوموند معناها المارشي في الميتي هذوما باش ينجم يناقش ويعمل نيغوسياسيون بعديك على السالير نتاعو.
اكزاكتومون هذا كيما قلنا لو سالير دونتري هو لا ميديان 960 ثم اقل ثم اكثر وهذا الحاجه اللي باش تخليه ينجم ينيغوسي ما اكثر هذا لو سالير دونتري ما بعد عندنا دوتر سالير باش نحكيو عليه. Bien évidemment, il y a tout un parcours et ce qu'on appelle career path كاملة اللي يتعدى بها le marketeur pour donner à peu près une médiane du salaire d'un responsable. On va dire un responsable marketing, ce n'est pas un directeur, ce n'est pas un chargé marketing. On peut aller jusqu'à 5665 dinars en média. À savoir qu'il y a des salaires qui sont beaucoup plus hauts que ça et des salaires qui sont bien évidemment plus bas. plus bas exactement donc 5665 دينار في الشهر. نعاودوا نذكروا اللي هي هذه اون ميديان ثم اللي اقل وثم اللي اكثر وهذا ديما بيان ايفيدامون نعاودوا نرجعوا تو ديبون دو ليفولوشن تطور نساو اليوم لو ماركتور لو بوست نتاعو كيف زاد لي سيرتيفيكاسيون لي فورماسيون زاد نتصور اللي اليوم ان ماركتور ينجم حتى يعملهم في وسط الباركور هذايا في وسط حتى الخدمه ينجم نتصور يزيد يتعلم اليوم خديجه. Alors هو Kima le métier est en constante évolution, Kima la personne doit être en constante évolution. Oui. Malheureusement et heureusement, le marketing, un marketeur, il n'est pas up-to-date. Mais sur le marché, les nouvelles pratiques, les nouveaux réseaux, il y a des outils aussi techniques. Il y a un marketeur pour analyser, pour fidéliser, pour retenir. Il y a aussi le hack, le growth. Donc, les technologies, quand il n'est pas up-to-date, il moute. Oui. Ou le carrière نتاعو تموت معاه على خاطر ça va être un profil qui est archaïque et donc la société n'a plus besoin de ce profil. Donc que ce soit un jeune diplômé qui est passionné par le marketing ou elle a un étudiant ou elle a un chercheur d'emploi, un reconverti qui est passionné, qui a envie de rentrer dans ce métier-là, ou elle a un responsable marketing. C'est pas parce qu'on est responsable ou directeur qu'on doit arrêter. L'axe, si on est directeur ou responsable, on doit être encore plus ouvert au marché et à ce qui se passe. À la khater, on va recruter et avoir des profils جدد اللي هما ils vont faire aussi un certain apprentissage. Oui, هذا نتصور الفكرة كما قلنا مشينا من لو سالير دونتري لو سالير ما بعد أعوام كما قلنا بعد التطور هذا ثم دي سالير آخرين باش نحكيو عليهم ولا. Alors, les salaires l'aukhrin نحكيو عليهم هما on a par exemple si نحكيو على le marketing digital. Alors le marketing digital aujourd'hui kif ils ont il y a plusieurs métiers et il y a des métiers qui sont des métiers on attire un peu l'attention sur la partie freelance. Donc c'est des métiers qui peuvent être pratiqués que ce soit en supplément de l'activité de base ou c'est une activité qui peut être globale. Aujourd'hui on a des community managers ou les social media managers et les huma موجودين في des sociétés ou في des boîtes de communication qui sous-traitent chez les enfin les annonceurs sous-traitent عندهم le volet marketing نتاعهم. Il y a le copywriting aussi qui est très important et c'est des métiers qui sont rares. Enfin, pas la partie community management, mais la partie, par exemple, copywriting, growth et data. Ces métiers-là peuvent arriver jusqu'à des salaires pour donner une petite médiane entre 7 000 et 8 000. En fin de parcours. En fin de parcours, bien évidemment. En fin de parcours. وصلنا قدمنا احنا بريتو قلنا ذاك لو سالير دونتري en fin de parcours كي العاده نعاودوا نذكروا ديما لي سالير اللي نعطيهم سي دي ميديان ثم اللي اقل وثم اللي اكثر كي العاده العويد كما قلنا احنا من الاول هذا الكل تو ديبون دو ليفولوشن تطور يعني اليوم لو ماركتور كيفاش قاعد يطور في الشركه ولا حتى بصفه عامه طونك ماركتور لي سيرتيفيكاسيون لي فورماسيون اللي ياخذوا فيهم وهذا نتصور الفكره اليوم اللي توصل ولازمها توصل حتى للي زيتوديون ماركتينغ من البدايه يعني اليوم صحيح قاعدين نتعلموا ان طونك ايتوديون لكن حتى ما بعد توصلوا لهم الفكره اللي لازم تقعد لا كونستانت ايفولوشن ديما ماذا بهم يقعدوا يتعلموا في الدومين هذا خاطر سي ان دومين ان كونستانت ايفولوشن. وي بيان سور هذا مهم جدا. احنا عندنا موديول اسمه لي ميتيي دو ديجيتال. في الموديول هذايا الماستر ماركتينغ ديجيتال دونك نحكيو له على الميتيي شنو لا ميسيون اكزاكتومون قداش لي ريفونو معناها دونك نحكيو له على الاهميه نتاع لي ميتيي هذوما ونخليوه هو يتعمق فيها اكثر. دونك نعطيوه دي ريفيرونس كو سوسوا عندنا بيبليوتيك نيميريك اللي يتبع بها نعملوا له دي ستاج معناها وعندنا دي اكسبير اللي هما في الماركتينغ ديجيتال معناها دي اكسبير يخدموا في الماركتينغ ديجيتال ويحكيوا لهم اون ديتاي شنو اهميه لي سو اللي اوبتيميزي معناها لي سيبور سور لو ويب معناها في الموتور دو ريشيرش الريسبونسابل معناها ماركتينغ شنو يخدم اكزاكتومون اللي هي لادوبتاسيون تاع استراتيجي ماركتينغ تري امبورطونت واللي على اساسها هي
l'entreprise performante ou non. Donc, il y a Voilà. un département très important pour toute entreprise. باهي برشا هذا كيما قلنا اللي يخلي الطالب ما بعد يقعد جاهز وعنده الفكره هذه وي. من البدايه. شكرا لك خديجه على لا بيرسبكتيف سالاريال ولي بيرسبكتيف سالاريال هذوما ما يخص لو ميتي دو ماركتينغ وهذا غراس اوز ايتود اللي تخدمهم اتش ار هاوس. شكرا لك كيف اللي كنت موجوده معنا. خديجه ابو شندي كونسلتونت بروجي ايراش في اتش ار هاوس. كيف شكرا لك. دكتور سابرين عيدودي دكتور en marketing et enseignante marketing à MIT également, responsable du département marketing في MIT. شكرا لكم اللي كنتوا موجودين معنا. احنا مواصلين معكم بعد شويه في باسيون ريوسيت اي لو فري دو فو تكون موجوده معنا اون اكسبيرت او ماركتينغ مدام انتصار عباس تكون موجوده معنا. وقعدوا معنا مازلنا موجودين معكم حتى لل5 متاع العشيه.